ህዝብና ህዝቢ ናይ ህዝቢ ህዝቢ ድልድል ቃና ታሪኽ ናይ ንሽቶ ዓቢ ኤሪሳት ድምፂ ውፅዓት ድምፂ ዕቡሳት عزوز سلامتنا يبصحكم أب ملع علم كونكم باستفال مجدي مدباتنا أم كتتال التركبو كبرات تختلت مستيات بيتنا كما يتوعلو نايلو معلات عسرة لكاتيت كل تشحن عسرة المدبنا كافي حبرات منقستات أمريكا كافي كتما لاس فيغاس يزفن نزلو تحسدو إقعاء نعدات أبالات ساتلايت تلفزيون إيريسات أبي كتماتات لاس أنجلسن لاس فيغاسن زملكاتيك خون كسابي فتسام مدبنا مسانات صنحو بختما سياتل زجمر عدت أبالات بورد إيريساتن ملافنت إيريسات زخنا معكنات زينان أب أوكلاند دحرز تخايده هزبا وركب علت 10 لكاتيت كل تشحن عسرانون أب كتما لس أنجلسن لاس فيغاسن هزباوي أخيباتات تخايدو نيرو قعزونا كابتا نئز بلت كتما أوكلاند بتا قرما زلوا كتما سان فرانسيسكو كنحلفن كلنا سماي تقاس هنصاتاتن سبك سرحو يخئل لكا زيت قمتو عبيتي عمايات ستدكونو دلدلات إنا تعزمنا إنا قعزنا فلمنايو ناستات 6 ساعات بمكينة كاب أوكلاند كاليفورنيا ناب لس أنجلس كنقعزن كلنا خا أولات بورد ساتلايت تلفزيون إيريسات بخونتات سرحنا كنمايات عدل فتير لنا نيرو نهاجرنا ززخخركا كونتات أيرن كرت أمريتن جزءات كاليفورنيا خا كننقاقا حجزنا اي عب كتما لس أنجلس مساعتنا قرب دحر معرفنا نابتي أخيبا زكايدلو أدراشينا مرحنا عبت بوتا زنحنا إرتراوان نتا أدراشا معريقومو سلتزنحون تداليوم يتبوينا سلزنبرون بزح زشاقل أي نبرنان كتما لس أنجلس كم بحري نايت كتما عزيو نايت ترافيك مجن نقات زبزحو كتما كم مخانون أمو دما اتا أخيبا زتقوعنا اللعلت معالت السراح سلزنبره بزح سب النادلي كتعمي كالن اتوم مسواتك نكفل على الناس بولوجن كل نكراتهم قديفهم مسانا امسيوميم اتي اب لس انجلس تخايد اخيبا ببروجرام دايركتور إيريسات زكرياس كريما دحر مخفاتو نخونتات إيريسات دحر مبرهو مس إيريسات تلافينن سرح زلوا مع كنا زينا مستيات بيتنان فانوس نيتوركن بزعبا تمكرن نهزبي قليتن ادومبر إيريسات اتي اب إيريسات زلو وشتاوي اسرارحن أب إيريسات زلو عقم سبن دحر متنتانا أبال بورد إيريسات فيلمون حقوسون نخونتات فاينانس إيريسات بسند استمركسة مقلتي هبو تساتفتي بوغنم زلوهم كل عينة حتوتا تقريبهم نحطو أون مالسي توهيبوهم بزي كازي استفالاليو لبواتات قريبا ميم أمود داتا ساتلايت إيريسات بحزلت قطبا سرحا دو كتبل سلازيك بقى تساتفتي إيدي إيد كايلوم نايزك ألوم جنزبا وحجز بترى جنزبن ببانكن وفياتاتهم هيبام اتشعو استأكبه متن جنزب تسبتساب مسبتحنا كنقلصينا اتا اخيبا بوقعي مستزازمه كنعرف سلازنبرنا نام دقاسنا كدنامو انجيهنا بمتسا ناب لابالما اتبهال كتما بمخاد نتي ننوح عمتات بولقو عبيت عرز جبرن كساب حجون زدكم زلون ممهرنا زخونه مسراتي ازمارينوكم زخونه تسفالدت على محرنا ناب منبر جزء بمخاد بخبري بتحنايو azmarino.com اب شحنت 997 كتمسرتن كلا زنبرا كمبيوتراتن كالوت مسارحيتاتن كما ذكرتا استقمت قرسي رئينا كال بزح مياوي مخري كاب حونان ممهرنان تسفالدت على محرنا تقبلنا دس زبل حونتاوي غزي احلفنا غعزنا ناب كتما لاس فيغاس غبرنايو كاب كتما لوس أنجلس ناب كتما لاس فيغاس ناستات 4 ساعات بتحوسي مدربداوي زمسل مسمر صرغاتات دحر مقعزنا لكع ناب مبرق افريقيا زركبو قلاطات اغراب زيبلهم غبوتات ان تعذبنا كي تفلطنا نابتهم بازيو لعل اخبارات زصبينا زنبرو ايرتراوያን نبرتي لاس فيغاس ترخبنا اب لاس فيغاس قموط ايرتراوያን بفلاي كا دق انستيو لاس فيغاس ناب كتما انكن مصينا مسمعا كابن زطلب كله امالين فلي زخونه ناي مسح انغدوت غيرنين تقبلنانا
ናብ ማሕበረኩም ኤርትራውያን ላስ ቬጋስ ክንኣቱም ከለናውን ብዓቢ ኽብሪ ምስ ስራሕና ዘይዳረግ በቲ ሓደ ዕምባባ በእዳውን ናነፀጋ በቲ ሓደ ዕታር ዕምባባ ንዓና ናሕቆፋየን ብፍቕሪ ናብቲ ዳስ ኤርትራውነት የእቴናና ምሸት ኣብቲ ናይ ኣኼባ ኣዳራሽ ክንኣቱም ከለና ዝተገብረልና ኣቀባብላውን ካብ እምሮ ዘይድምሰስ እዩ ኣኼባና ቅድሚ ምጅማርና ኣቦ ወንበር ባይቶ ምንቅስቓስ ያክል ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣቶ ልኡል ዘውደ ንምዕባሌታት እቲ ዝካየድ ዘሎ ንጥፈታት ንህዝቢ ሰፊሕ መብርሂ ድሕሪ መሃቡ ኣባላት ሳተላይት ቴሌቪዥን ኤሪሳት መድረኽ ተረኪቦም ከምቲ ልሙድ ፕሮግራም ዳይሬክተር ኤሪሳት ዘካርያስ ገሪማ ንህዝቢ ኣብ ዛዕባ እታ ቴሌቪዥን ስፍሕ ዝበለ መብርሂ ድሕሪ መሃቡ ንህልው ኩነታት ኤርትራ እንታይ ይመስልን ኣብ ዝነብረሉ ሃገር ኡጋንዳ እንታይ ምንቅስቓሳት ይገብር ከም ዘሎ ሓቢሮም ኣዶ ወንበር ኤሪሳት ወይዘሮ ሳባ ተስፋ ዮሃንስ ብወገና ኣብ ኤሪሳት ናይ ዝነጥፉ ወለንታውያን ሰራሕተኛታት ኩነታት ድሕሪ ምግላፃ ኤሪሳት ናይ ኤርትራውያን ፕላትፎርም ኮይና ከም እተገልግል ዝተፈላለየ ክእለት ዘለዎም ኤርትራውያን ሓንጎፋ ኢላ ክትቅበል ማዕፅዋ ርሑ ምዃኑ ሓቢራ ኣብ ቬጋስ ብትሕትኡ ድማ ወይ ብድሕሪ ኮይኖም ከዓ ዝተሓጋገዙ መንእሰያትን ዓበይትን ንኣሽቱን ብጣዕሚ ክብረት ይሃበና ከምዚ ዝበለ ውራይ ከምዚ ዝበለ ክብረት ብጣዕሚ ክብረት ይሃበና ክንፈትም ኤሪሳት ድማ ብዘይ ህዝቢ ወላደ ይኮነት ምክንያቱ ኤሪሳት ከምቲ ናትና ሞቶ ካብ ህዝቢ ብህዝቢ ናብ ህዝቢ ስለዝኾነ ናትኩም ስለዝኾነ ናብ ገዛና ኢና መፂና ዘለና ክብረት ይሃበና ኣብቱ ክብሮም ሓውና ብድሕሪ ዘሎ ተክለ ብርሃን ክብረት ይሃብኩም ወከይርስእ ከም እንዳበልኮን ነይረ of course ቶማስ thank you ይኩኖ መምህር ክብሮም of course ቦይቶም our ambassador ሳምሶን ሳሚ where are you ኣዳለውትን ኣቕረብትን መስትያት ቤትናን ፋኑስ ኔትወርክን ብወገኖም ኣብ ስራሕ ሜድያ ዘጥረይዎ ተመክሮ ንህዝቢ ገሊፆም ኣብ መወዳእታ ህዝቢ ኣዝዮም ብዙሓት ሕቶታት ንኣባላት ኤሪሳትን ንኣቦ ወንበር ባይቶ ይኣክል ኣሜሪካን ኣቕሪቦም ንኹሉ ሕቶታት ከዓ መልሲ ተዋሂቡሉ ነበርቲ ከተማ ላስ ቬጋስ እቲ መደብ ንኽጅመር ሒደት ሰዓታት ድሕሪ ምትራፉ ኣብ ላስ ቬጋስ ዝርከብ ወኪል ወይ ልኡኽ ስርዓት ግደፍ ዝኾነ ውልቀ ሰብ ብመንገዲ ፌስቡክ ናይ ምፍርራሕ ጽሑፍ በፂሕዎም እኳ እንተነበረ ግብረ መልሲ ህዝቢ ኣዝዩ ስለ ዝሓየለ ግን እቲ ጽሑፍ ቀልጢፉ ክሰሓብ ኮይኑ እዩ ይኹን እምበር ከይተደምሰሰን ከሎ ስለ ዘርከብናዮ እቲ ዝተጻሕፈ ከነንብበልኩም ኢና ኣብዞም ዕሉላት ሰለስተ ከፋፈልቲ ህዝብን ከደምቲ ጉጅለ ወያንን ዝእከብ መንእሰይ ኤርትራ ዝኾነ ይኹን ኤርትራዊ ኣገልግሎት ክረክብ የብሉን ኣብዚ እዋን እዚ በዞም ንዘይረብሕ ፖለቲካ ተሰኪሞም ብዘይረብሕ ገንዘብ ተዓሲቦም መንእሰያት ከደናገሩ ለይትን ቀትርን ለለ ክብሉ ዝውዕሉ ብውልቃዊ ረብሓ ተዘይኮይኑ ብሃገርን ህዝብን ናይ ምሕሳብ ሓንጎል ዘይተዓደሎም ሰብ ፀቢብ ረብሓ ክደናገር ዝኽእል የለን ዝብል እዩ እዚ ጽሑፍ ኣብ ላስ ቬጋስ ከም ወኪል ስርዓት ግደፍ ኮይኑ ናይ ዝሰርሕ ኣሰፋው ባህታ ዝተባህለ ውልቀ ሰብ መፈራርሒ ጽሑፍ ነይሩ ርእሰ ተኣማንነት ስለዘየለ ግን ነታ ጽሕፍቲ ቀልጢፍ እዩ ኣሊዋ ኤርትራውያን ነበርቲ ላስ ቬጋስ እውን ነዚ ቅጭጭ ከይበሎም ኣብቲ ዝተኻየደ ኣኼባ ልዕሊ 150 ሰባት ተረኺቦም ነይሮም እዞም ኤርትራውያን ኤሪሳት ናትና ማዕከን ዜና እያ እሞ ከነዕብያ ኣሎና ብምባል ብዘይካቲ ብመልክዕ ሎቶሪ ከዋፅእዎ ዝቐነዩ ገንዘብ ኣብታ ምሸት እውን ልዕሊ $6,000 ጥረ ገንዘብን ብክሬዲት ዝኽፈል ኣብ ቁጥሪ ሕሳብ ባንክ ኤሪሳት ዝኣቱ ካልእ ናይ ኦንላይን ወፋያታትን ኣካይዶም ሰለሞን ዝተባህለ ኤርትራዊ ዜጋ ነቲ ኣኼባ ዘካየድናሉ ኣዳራሽ ጥራሕ ዘይኮነ መግብን መስተን ብነፃ ቀሪቡ እውን ክንጥቀመሉ ስለ ዝሃበና ኣዝና ክነመስግኖ ንደሊ ብዘይካዚ ኩሎም እቶም ኣብዘ ዝኸድናዮ ምሳና እናጎየዩ ስርሖም ገዲፎም ላዕልን ታሕትን ዝብሉ ዘለዉ ተቓለስቲ ልባዊ ምስጋናና ክንገልጸሎም ንፈቱ ቀዳም ዕለት 22 ለካቲት 2020 ኣብ ከተማ ዳላስ ኣብ ነካይዶ ህዝባዊ ናይ ኤሪሳት ኣኼባ እውን ህዝቢ ብሃንቀውታ ይጽበየና ከም ዘሎ ነፍስና ይነግረና ኣሎሞ ህዝቢ ከተማ ዳላስን ከባቢኣን ምድላዋትኩም ኣጻፍፉ ንመጻኩም ኣለና ንብለኩም መስትያት ቤትና መስትያት ቤትና ንሐቀኛ ምስሊ ኤርትራ ንምንጽብራቕ ዝተፈላለዩ ጽሑፋት ተንቀሳቓሲ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረኣብ እናተራለወት እትቐርብ መደብ እያ
فوتي لساني من يزعصوني هاي سجدن علي عبطاقوت ملاخي قطاوخي قنا مسلي فتحي